Jinavena Nuçan Yastik TV evar baş temaşevanın heja emjuara bültena evar peşkeştikin rojava me begişti cinayet al Paris'i komkujel Paris'i. Belede derhe qeyriş al Paris'i de peşketine nu agahiye nu hene pişti çen de qeydin ve hevali me Muhammed Rauş baveke zindi agahiyen davi bi mera parve bike. Emdizanın kujerj bu kontrola tibbi birbun navenda psikiyatri le Rauşaviye da viçiye hevali me ve pişra ragiyine agahiye nu hene elberdesti vi kahat berdan nehat berdan yancı pişti ve kontrola tibbi ve bişini kijan aliye ve zelal be disa derkete hole ku se roj beriye erişi de civinekele Ankara'da rayedarın devlete Türkiye siyasetmedarın Fransi tehdit kirine. Gotine yan hune luvala tekhoye peşil khabatin pekeke bigrin be imkane khoye eğer huneken emi varın luvala tekhoye be imkane khoye emi peşil khabatin pekeke bigrin. Detayin ve hevditine hene de bültenamede. Naha de derhaq işare ile zappi de emedi ve bülteni de agahiye nu bidin ve jberku peşketinin geleki giring balkeş hene hepe giyiru eşkere kir ku arteşa tık ne çarmaya xoaj gelek deverin cuda en zappi vekşine evji agahiye ki geleki nu ye jberku hedef an ev bu temamiye başvuru kursane dagir bikin lebeli asimane naha emve gere ser Irşal Paris'i dahuyaniye keceki heye Hevserokatiye konseyara ve bira keceki şehidin komkujya Paris'i bibiranin kecekej mekamin Fransa'yı xvest erişi veke cinayeteki ferdi nişan edin. Rastiyan beruva cinekin veke beriye dehselan. Belli kolinin xoğe pişras bikin ku eviriş rast eraz caliye devlete Türkiye ve hatiye kirin. Kecekej her vajı gelci xvest de meşan de de mitingan de tüm duri şiddeti bisekinin neyine provokasyonan. Hevserokatiya konseyare ve bera KCK tekildari komkujya Paris'e dahuyani ekdinda. KCK diyarkır ku Emine Karabin Asnav evin goyi adı komkujya da hati katil girin endama konseyare ve bera KCK uha gud. Pir zelale ku hedefa esasiya ve erişi heval evine. Ev komkujya ji aliye destata faşist AKP MHP ve hat girin. KCK şehidin komkujya Paris'i Emine Kara, Mir Ferwer ve Abdurrahman Kızıl Bibiranin. Uda zanin ku endama konseyare ve bera KCK Emine Kara 1985 tarihine avrefin tevgira azadiye buye. Jüve roje hatta nahaj bu azadiye gele Kurdistan'a tekoşya, tevahya jana khoda tekoşini, de heman demede peşenga tekoşna jine, de peşkıstın uda zanakırna jina azad de khodi kedeka mazine, Da artışpunaj ne deji, xodi erken giring helgirtin sermeli xwe. Hevserokatiya konseyare ve bera KCK vaha behsati kuşina jina şoreşker kir. Evlisar xata jina azat ala deji hobiti u paşverutiya daişe tekoşya, bu xodi pratikake serketi. Dışarı ile deji daişe de birindar bu, jibo tedaviya xwe beri xoda Avrupa'yı, lirak tedaviye tekoşna xwe jidikir. Jekeliya beştari navara fen azadiye boyu, hatta naha timi tekoşya. KCK Diyarkır ku pir zelale ku dve erişe de hedefa esasi jina şoreşker Emine Karaye. Desilat avya faşist ya AKP MHP havdude Daişe rizgar bike, xata Daişe serdes bikin. Jibergu hevala evin liddici Daişe şerdikir, udi tekbirna Daişe de broleke Diyarkır rabu şehit xistin. Geli kurdu dostin xoş bergu bebe rastiye dizanın, behesteke kurda xoy derketine tevgeryan, Hevserokatiya konseyare ve bera KCK gumanin xoyin derbari nezikatin hükümeta Fransa edeji uha ani zaman. Nezikatiya devleta Fransa u makamin rayedar fikarin mev gele meşhule ranakin. Havdudin rastiya komkujiye berovajı bikin ve erişeke şahsi nişan bidin. Devlet u hükümeta Fransa dibeser her du komkujin li Paris'e negre rastiyan rakhe peş çavan. Gele kurdu dostin van lehembiri ve komkujiye bu xurti narazigun akhwa nişandan helveste karaz des nişan kirin lebele divev çalaki duri şiddet ebin reş provokasyon anre ne edayin deve gelu dostin me be hassasiyet akamazın narazigun akhwa le serbengah demokratik nişan bide به هزاران کردستانی کرد تهی دوستن خواه لپاریسی افسی روزن دخوازن بویر ور رونی کرن دخوازن هزین لپش و کمکوجی بین ارش کرک کرن دوی نبرد در حق مراسم جنازه این هر سی شهیدان ده هیچی تو دخویانیه که فرمی نهاتی داین
پیشتی کمکوژیا 23 قانون یال پایتخت فرانسه پاریسی به هزاران کردستان یف سی روژن لپاریسی ند خوازن هزین لپش کمکوژی ورن زلال کرن لالیدن جنازه شهید انجیش بو اوتوپسی برن سازیت با عدلی لبلی تو دخویا نیکی فرمی نهات یدا اینکا جنازه شهید ان کنگش بو دفن کرن و بین رادس کرن کجدکی اوروپای جگل خوست لهر دره سفر بربن خودیل دوزا شهیدان درکوین دوی نابری ده پیشتی ارشا دو اپیر کوجر ویلیام م 69 سالی هات بنچاف کرن لپاشی دوزگری پاریسی روشا تندرسی کوجر هنجت نشاندا راگهاند کو کوجر برنه نخوشخانه یا پسیکیاتری یعنی یا روحی لمدریت امنیت پاریسی امبیشن پاریسی روشا داوی ج محمد دروش هم ببن محمد دروش بله نهاتو پاریسی هم تدبینن آگاهین داوی در حق کجر ده در حق داخیانین رایدارین فرانسی ده چه ده بیشن گلو تشتکی اشکره بو به هیت نه امته گذارید کن بله دم باش ز پاریس درباره کم کوچی ده هر دخیا و در باز دب آقای نو در دکفن پیش در دکفن هر کدچه درباره و کم کوچی ده هنگیدن مرد کلا بج زلال دب بتایباتی جی لسر کوچر او چکا کو کوچر بکار آنیت گوتن کو او چکا کت تایباتا چکا کل هر دوباره تنه یعنی تا هری بگری بسیند نت چکا کو سه چکا کت تایباتا کو تنه دبین این استخباراته و این کسین تایبت دکارم پیدا بکن کسین تایبت هیا او یک تیگوتن شخصش با ویجی گوادن جوینه که بو او آگاهی جاتن داین و تیگوتن کو یعنی دنوا و کوم کجیده اگر تواهی فرانسا تونه بجی بشه که تلیا بشه که فرانسا یه تایبتی جی اشارت گلادیو تیکرن جبر کو او بنا تایبت او چکا کارانا چکا تایبت جبر و دیرک دوی دست شانکن رولا گلادیو تی دست شانکن و تین گوتن گو دو ساعت 16 ده دست به گرتنا ifade ya کوجر اتیکرین 16 ده دما کو ifade دایا گوتیا کو ارمن دیرک کورت هدف گرتن پیشتی کو وی ifade ده ده ifade داین دن سکن اندن دشینن جم دکتر جی راپورا کو روشاویا تندریستی دستور ناده ifade داین ده ده ولسر وی جی او بریا رابن چاکناوی تی راکرن او جی آگایی کی تایبتا تشتکی yani derbare naslamaya kujerdi derbare armanca vedi u hezen pey vedici radhe berçavan nişandı da ber ku tişteki bevi rengi yani ma duşan yok edin de jigot bun fransiyel ve derecede ben helbjartiye fransiji de bejin de bejin ku ne mümkün kaseki nejat paraz de jerze ben ne mümkün kaseki perverde kribe ne mümkün ku kaseki pey vedi tunaba jber ku leve dare komala hayal la ver آواستا رستوران آواستای لهنه که دم پیشی بربرخانه هنه یعنی حتی جوی کوشه جه که او عربه دانی عربه دانی دانی بجین که دناف عربه ده سه کسه بونه او سه کسی که او آنینه دانینه ویدره او کی بون دخواز هیا کو او کس ورن زلال کرن او کی نه او عربه قاطیا پلاقای وی چیا کی دوی عربه ده بون و جه وی عربه و جه او کجر دانینا و حتا وی داره نزی چل اسنافنا یعنی هم علی چپ هم علی راست چل اسنافنا تایوانی، ایتالی، پاکستانی، پرویی، بولیویایی بگن جگلن جدا جدا جوه داره یعنی 200 متره قاسی 200 متره جوه داره حتی الوی داره 200 متره نه چل اسناف نه دران واقعا چل اسناف هنده تو ویره وی داره ایرشه پیگمینه او تشتکی دن دیسا
إيريشا يكمن لهمبري أمينة خرابيكتة يعني ده معكوتة راس راس وهدف نشان ده وجبو كشتني ديرك وهدف نشان دقرة دورة عبد الرحمن كزل هدف دقرة وهدف كش كشة جوهر درباس ده تل وهدف نها شو خال وهدف بيرانين أنا مير بيرور ولا مير بيرور أتنا بير دري رستوران رستوران أفستا أو رستوران كردة لوهدف أو ت كشتني يعني لهمبري هافن ده يعني نجيك تصادفة تام لامبري فرن أو جيش خد بيجاك من كرد كوشنا فيش خد بيجاك من كرد كوشنا أو إفادة تي قد أو يك أو نها شوا تي نرخان أو بيجاك تي خواستن أو كاز وكي نخواش وكي دين بير نشان دان وكي كونكوجيا 2013 دان سالي دوسيا ورا قرتن شخا علي يك جالي هفاري في كونكوجيا أو كو كاسيكو وقت تكتكيش عطا بكارانين وكاسيكو نهاج تكتكيش بكارانين أو علي وانين هفاري مرود كارا وانا بيجا يعني شو أكيد ب يعني تبرسيل ودري طيب تيجي رايا قشتيا فرنسا فرنسا هي يعني وسيتا كو تباسكر وسيتا كو كجر عنيه ودري كايد ولا كم في نكل مقوا وسيتا كو كجر عنيه ودري دانية تدبجي دوي وسيتا دسي كسنة وسيت جهات نها نهاتي ديتن يعني شو أكيد ب وسيت ريتشاوي شو نهاتي شو باندن شو هي نهاتي ديتن أو باكيش يعني نا درباري ود أغاي ناي داي نكو ne kurdu agayı tünere? Agayı ana yani dama kuatına vedere ev kamera in vedere ve kolan yakış kamera ana kamera vedere dimen vedere hami polis girtine lüe kolan eji galak kargen mazın ana lüe dereji kamera ana yani duve vesayete de sekasana vesayete ekiye ne mümkün ne zanin le darbari veda agayı rayadan agayı nadan ayvan agayan vedişerin mesela heyeta ku do çubu vezat adalet تم پیکانی بو واناج او دخواز آن زمان دما لویدری اشتا افسرو کین کجا دکه لویدری آخوین قومتیا کو لویدری قومتیا ویدری اوجی آگایان ده اوجی بینکو ام جو فرانسا ده هر هفتیتین وکم پیکتینند ام ده بینکو جبوکو کنکوژیا نه چلیا 2013 نه زلال کرن اف کنکوژی پیکاد اگر اف کنکوژی جی نه زلال کرن و کنکوژی دنجی پیکارن لو ما جی لسر دسکرن مثلا اف دخواز تبی کردن ویدری رایا گشتیا فرانسا جی همان دخواز دکه گلک هلب جارتین فرانسا فرانسی نونرین سازین فرانسی تن ویدری کلی کانداتین سرساقیه دخواز اوجی تن اوجی دبجن ku yani ne mümkün ha debajen tu am bawer nakan ku ev erish erishaka rezebe erishaka tasadufa debaj ev erish lidji ras ras inshallah amberi kurdana tishtekadin taybet mirov karabej ev erishin ev provokasyon ak do ser provokasyon ak doji mesela galak da khyani ana galak peyam ana ج همی چه انجی پلیس به بچار تیگرته مثلا ج جده کفه نونر نونر پلیسان را آخوین پلیس بخه اعتراف دکه دبجه که اره راست ما تخمین ها کرده بکو و میدان رپبلیک تجیب به و ما دویا بکو ما تخمین بکره اگر ما تخمین بکره ما او ری بگرتنا اگر ما ترافیق ری بگرتنا و او عربی آسپی نجات پرستن ترک نت و دارید و او پروکاسن نبنا دبجه که او کیماسی همه کیماسی اخوه بخواهی قبول دکن مثلا دیسا پارلمنتره که parlamenter gani açıp Sebastian Delaga Delo Delegu mesela o debeje Fransa debeje am jiboku polis erişe kasin bahis kasin khamgin bka maaş nadan polisan debeje maaş dizen polisan ku jiboku kasin maşin maşu çalakin aşya yana pektinin jiboku ana bu parazan debeje çete maaş te dayin ve او پروکاسیون بر چاوی پولیسان پیکات پولیسان چاوی خواهی گرد و لو ماجی دویزن امی وی بشو پینن و امی ری ندن که سری وی دوسای وره گردن جه انیار راسکر او قسامبلی ناسیونال تدی چیدن راسکر بر چارتی گردن سرو که وان جوردان بارتلا بردلا دا خویانی دا او جی ویجی خمگینی اخوا انیزمان ویجی دریش شرمزار کر جگل کرد سرساقی خواست و دیسا
Banga kitaybet heye, banga kitaybet bu Fransiyan heye dibece ku ev kez yazdı kanun edici girtige derketi ev erişkan. Dranva yazda rojandı, vi çava kariye, vi çeke taybet bi dest bıkhe. Çava kariye dranva yazda rojandı, vere vedere bizan bakı kola dranva wan ev kaz çil sazyandı, çil dükkanene işte esnafene dranva wan çil sazyan çava zanak ev kesene dibecin dive tekliyen. Vi kesi yani hatta yazı kanuni kes ev girtige bu. Veri yazı kanuni vi ile girtige kere hev tüm pek kanin. Tekrini vi çine dve büviraji evji bavay ki taybet vera lekoliklin dakhwaza ke bivir rengiji heye mruv dikara vanaji ragine. Eğer pırsaki de tünemin teşekkür ederim. Gelek spas Muhammed Rauş. Te gelek agahim ber freh danmet. Şey nute de hebun. Spas de saaten peşmede. Emedi sabira bir kemin tekili. De bülten en nuda. Namilleti Kurt düşmeni xabaş nastike. Ev erişkari Fransi. Bavar nakım alakayı bi Kurdan hebe. Bavar nakım düşmeni Kurdan be. Betena serika. Xuyaye hatiye krekirin, hatiye kirin. Düşmene gelir Kurt şu an kifşeye. Dve dünyayı da ne gladio, ne heze nav ne tevi. Düşmeneye Kurdan akın. Düşmene milleti Kurt es sereke devlete terke. Bu haze zarar bide milleti Kurt. Zarar bide dağ doza viyaj bu azadiye devlete terke. Jber viye ki hebe tenebe devlete terk kirekiriye. Debeku din be, debeku ser şeyhane be erişkar, debeku Fransi be, Afriki be, jmelete ki din be ne mühim ej bu millete Kürt. E mühim, eku ev teşvik kiriye, kire kiriye daha erişkirin. Nahayen bedominin, tabi dahiyaniyen cüda hene, Muhammed Rauşi baskır, vakti ku millete Kürt narazibuna khua tine zaman la Avrupa'ya, geleki mühime, ne kevin nava tevgerin şiddeti, yani şiddet bıkar neyinin zarar nedir malum ilki halki, zarar nedir vasayeti halki, da nava aramiye de, luguri usul kaide Kurdan, meşhur mitingi hep pek binin, şu an milleti Kurdan nava şini de, neyine provokasyonan, koordinasyona paşkeci tekildare komkujel parisi, dahuyen yeki nevizki vaşan diye, paşk bangla rayedarin Fransa'ydı ki, hezen lepiş komkujiye zelal bıkın, berpirsiyariye devlet ay Türk ya da ve erişede jırraya geçti ve neşirin. Koordinasyona Parti Azadi Ajner Kurdistan'a paşket tekildari komkujya Paris'i dahuyan ek neviski ve şan. Paşket dışası şehidin duyemin komkujya Paris'i evin goyi Mir Perver ve Abdurrahman Kızıl'da hemu şehidin doz azadiye bir birani. Koordinasyon apaşki işaret bekirini rejima faşist AKP MHP kir uha got. Deslata AKP MHP ya faşist ku katliam organize kiriye ved hirsa gele Kurt de befetsi. Becare Fransa ve nikar be katliama Paris'e ya duyemin beke kurbani berjewendiyin huyin siyasi. Dve devleta Fransa hem katliama ne çile sala 2013'dan hem jive komkujiye beyku ser rastlayan bigre jihar mili ve zelal bike. Paşki bevan gotunan balkşan serte koşina şoreşkerajın evin goyi ure hevalin ve. Dışası şoreşkerajın akurt hevri evin goyi de tevgera me azadiya jniya Kurdistan'ı hat yarmanç kırın. Hevri evin leher kadın tekoşina Kurdistan'ı militanya azadiye u peşengiya tekoşine kir. Cevher ajinin egid engeli botani binasnameya şoreşkeri re kribuyek. Em xadi derketina gel u dostin xayali şehidin doza azadiye bi hürmet silav dikin. Emi hünermendi Kurt Mir Perver, Uvalat Parizi heja Abdurrahman Kızıl ticariş bir nekin. Paşkedes nişan kırkı mita Türk Livalatin Avrupa cinayetin siyasi organize dike. Devlet Türk bedeste deslata AKP cinayetin siyasi li Avrupa'yı pektiğine. Yekiti Avrupa'yı velatin Rojava'yı jiveke veke pırskreka terör evlekariyetinin zaman. Ev pişkiri dayna siyaseta imha inkar kırgırını u hefkariya besucen devleta Türk af faşistreye. Koordinasyon apaşkeli dişi erişan, balkşan ser bir yardarya gele kurtçi u hagot. Gele kurdu dostin koy be peşen giyajinin kurtola ve katliya mehlinin. Ve desturine dün ku servan komkujyan begirtin. Gel ujinin kurt lukudere dibin bilabibin ve xoparastını birekhistin bikin.
به ویری خستن بوینه و تکوشینا آزادیه بر بسرکتنه و ببین. لباکور کردستان خبات هدپ هنه دوام دکن نبلش با جبر و جنایت الپاریسی هنه که دبن سی دماله دیسا جیم هن آگاهی هم بدن داخویان یوانجی هید در بر و کمکوژی الپاریسی ده لباتمان ایرو لدجی پولیتیکا انشار لدجی تجیت میتینگه که حاطل دار خستن هفسروک هدپ میتا سانجالوی داری بو هفسروک هدپ سالی ها آیدنز دوی میتینگی داخفین کمکوژی الپاریسی جی شر مزار کرن لدیجی پولیتیکا این شر او تجرید دیل بات پانه میتینگ اک هات لدارخستن. میتینگ لکادا هشته آداره به بشتاری هزاران کسی پیکات. پارلمنتر انگلک باجاران هفسروک هدف میتاد سانجار و هفسروک دی بی پی سالیها آیدنیز دی میتینگ ده آماده بون. میتینگ به سلوگانا به سروک جیان نابه جن جیان آزادی و بیجی برخودان از زندانان دست پیکر. ولاتیان وینه این شهیدین پاریسی و ناگیهان اکار سر را کرن و دلسوزی اخویا به شهیدان را نشاندن. آخافتنا دست پیکر هفسروک هدپا باتمان حسین سارک کر. او آخ آخامه او ولات ولاتمه ام نبیهی وینه ریخستنا مهیه ایرادا مهیه هدپا مهیه هدف هیویه، هدف گله، گله مجیل، سر پیایه. هفسروک دب پسالیها آیدنیزجی سکن آخر که باتمان اسلاف کر او ها آخوی. اب دستلاتا فاشیست به دجمناهی لگله کرد هول دیده خوال سر پیان بگره. لهر کاده ایریش دکن. وک سالا 2013 بریا به سی روژان دی سال پاریسی کمکوژی کرن. هفسروک ما کسکین بایندر و به دهان ریوه برین ما کرن بنچاوان. به وان ایریش و کم کجیان و اینه کار بن خوش تک چونه رزگار بکن. سالیها آیدنیز ده دوام آخافتن خود تجرید کنا ریبر آپو دست نشان کر. تجرید نزیکاتی علی دیجین دموکراسی و آزادیه یه. حتی بریز اوجالان آزاد نبه تکز آزاد نبه. جبو بریز اوجالان آزاد ببه امی تکوشین آخوا بدومینن. هفسروک هدپ میتحاد سانجار جی لسر تجرید و پولیتیکا انشار راوستیا. میتحاد سانجار گوت سدما نچاره سری ایمها و انکارا کردانه. دوی ام تجرید لدیجی بریز اوجالان تخص بشکنن. حتی تجرید هبه ام نکارن تشتکی بکن. بریز اوجالان گوتو بو لسر سیاستا دموکراتیک تجرید هیا. هکه هونوی یکی بشکنن و تجرید جی بشکه. لیور ام بانگ لپارتی مخالفت دکن کو داخوازا چوینا امرالیه بکن. میتحاد سانجار شهیدن کمکوژی پاریس جی به بیرانین و بانگا رونی کرنا بویره له حکومت فرانسه کر. هن اشارت نو هنه نشان دادن که کمکوژی پاریس جالی دولت ترکیه و حتی ارگانیزه کرن پلان کرن. روژا بیسته کانونه یعنی سه روژ بریا جنایته. لترکیه پانلک دل درخستن بنابه تکیلین ترکیه فرانسا در جوینه ده رایدارین ترک و فرانسی تکیلین خواه این سیاسی دیپلوماتیک یعنی جی آبوری ده برچواران در باسکن قاشو دوی جوینه ده فهرتین آلتون هیه ال ترکیه ناستکن جوان رایدارین فرانسی را تشتکی دوی جه اگر هون خباتین پککی یین لولات خواه ندن روستاندن هون خباتی وان آستنگ نکن امی ورن ویدره به امکان خواه پیشیل خباتن پککی بگرن. کسی که وی تهدید دید که سروکی راگهاندن ای سروکوماریه ترکیه. یعنی او هم علیکاره همجی شعرمند تایب اردوغانه. هفسروکاتیا کنسیر ایو برا کجکی، کوردیناسیونا کجکی و گل کرد، جکیلیا پیشیا کمکوژیا لپاریس پیکاتی حتی نها دی بیجن دولتا ترک. دستلاتا فاشیستا که په مهپی اف کمکوژی کرنه. لرایدارین حکومت فرانسای هول ددن کمکوژی وک بویرک عدلی و شخصی راگینن. جخوه گفین شفه وی دستلاتا فاشیست تایب اردوان به تایبتی لدجی فرانسا هیجی درو جویدنه. لبریا کمکوژی بسی روژان لترکیه همجی لجوینک نابرا فرانسا و دولتا ترک فهرتین آلتون گفا ایریش نون لناو فرانسای خوار. فهرتین آلتون لناو چاوی رایدار فرانسای میزاندو گوت لفرانسای اندام این پکه که هبون خو نشان ددن و دوی فرانسا داویل وان خباتان بینه و افگف خوار.
هک داویل نینه امی به درفتین خواه ویکی بکن. فهرالدین آلتون وک وزیر پروپاگاندای یه دستلات فاشیست آه که به مهپه تیناس کرن. آلیکار و شیورمند تایب اردوانه سروک راگهاندنه یه سروک کماریا ترکه. لالیه دن بریارا بنچاف کرنا کجر و تتیکش آبناوی ویلیم مه هات بطال کرن. لگوری آگاهیان تتیکش کمکجیا پاریسه را کرنا نخوشخانه ها پیسکیاتری یا مدریت پولیسان آ پاریسه. دوزگری آ پاریسه بداخویانیه که گوت حتی تندرستی آ تتیکش باش ببه تدبیرا بنچاف کرنه هاتی را کرن. دوده دما میتینگا کردان یال پاریسی ده گلک پارلمترین فرانسیجی تولی بون پشکریه خویش بود اوزا کردان آن این زمان خواستن که به لکولینین هور کور هیزین لپش ویرشی ورن اشکره کرن. پارلمترین فرانسی هر وحا خواستن که پکیکی جلیستی تروری به درخستن. جبو چهار سریه پرسکریه که کرد روی برین پکیکی وکی محطاب ورن گرتن. بو یر نشانی مده ده کو ایرشکار نب تناسره خویه و حساب تصادفی نهات یک کرد نکرنه هدف خویه کو پلان پروژه چکریه بارمانجا کشنه هاتیه دوی مقام فرانسا لیکولینه که برفره پیک بینن همو تکلیه نوی هورو کور ده برچاوان را در باس بکن لپاریسی او نجاره ایه که مس سیاستوان این کرد دبن هدف جاره بره شکو گمان لسر استخباراتا ترک و جاری از دخوازم ام دلی پرسینه ده دست خوزو بگرن کال پشت وی ریشه کی جان هیزنه او جنایت اکی سیاسیه ام دخوازن همو راستیش کره ببن نه تنی او دوی فرانسا وکه بر پرسیاری پککه جلیستی تروری در بخه جبر کو ایرو یند بن هدف تروریزم اندام این ویری خستنی بخونه یین لهمبری تروریزم دایش شر کرن ملیتان این وی پارتیه گاوه که دن که فرانسا دکاره باویجه اوه که دوی فرانسا هفکاریا خویا به اردوان را به تمامی به دراوستاندن به نونر این کردان را بکه و نوا تکلیه ایریشن دولت آترک یین لهمبری کردان شرمزار بکه فرانسا باش پیدزانه که اردوان جبو ایریشن خواه مافتار نشان بده لکولیس ناتوی لپشتگریه دگره فرانسا دوی کردان به پاریزه از پشتگریه فرانسای یا جبو کردان کم دبینم از بریا دمکه چوم ترکیه من به نونرین هده پیره هف دیتن چکر ریو برین وان ایرو دزندان ایدنه لسروان زختک گران هیا ام دبینه که ایرو کرد لپاریسی جی دبن اولکاری دنینه وکه بریا ده سالان ایرو جی جنایتک چه بو جبر نبونا تدبیران دیرو که خودو باره کر گلی کرد به هرسه دخوازه وکه هر کسی دناو آرامی و اولکاری ده بجی دوی ام پککی جلیستی تروری در بخن جبو چاره سریا پرسکری که کرد بوان را بکوه نوا دیالوکی به وی آوائی دوی گلی کرد بگیجه مافین خواه یه نتوهی دوی اوکه جنایت اک جریزه نیه دیتن آلیه وی پولیتیک ورلی کولین کرن هره ما ده همین آ پاریسی به دهان سالانه مسکنه کردانه ام بون شاهد جنایت اکی دن آل همبری کردان همجی چند روش بریا ده همین سال وگر آوی ایری شهوانه یا لهمبری سیجنین کرد ام ایرو خمگینن دوی ام وک فرانسا با آوائی که لزگین کردان بپاریزن پیشیل ایریشین دولت آترک ین سر رو جاوای کردستانی بگرن کرد ده تیکوشینا لهمبری تروری ده هفکارین منه جبو گلی کرد حمو مافین خواه بدست بخه دوی ام هفکاریا خواه زیده تر بکن جقادا شهر آگاهی نو هنه هپگی ایرو ده تکلدار شهر الزاپی روش آرتش اترک داخویان یکی یلکی بالکشتا لگوری هپگی آرتش اترک دست بیکیریه خوش گلک هرم زاپی و دکشینه لگری جودی لقادن در دوری اسکرین دولت ترکی در روشه که پریشان دابون نها نچار مانه جوان دران براون دمه نیسان ای سال ده دولت ترک لزاپی متینه اواشینه دست به ایرشان کربو داگر کرنا توایی باشوری کردستان اشخوره کربو هدف دا بو پیشی خواه لی اشکره بو که ارتش ترک چه وکو ده هدف خواه پار دا دی سال وان هرمان تک چو ای سال جی محکوم تک چو نیه ناوندارا گهاندنی و چاپ منیه هپه گی تکلداری روشا داویا شر
آل جاین کردستانی داخویان یک گرینگ دا داخویانی بسرناوی ارتشا ترک جهن قادن روژاوا و روژلات زابه و کشیا هات بلاف کرن هپه گید داخویانی ده ایریشن 14 و 17 نیسانه به بمباردمانه که دجوار دست پیک کربون به بیردخه دست نشانده که کو گریلاین آزادیا کردستانی برخودانه که دستانی الهمبری وی تفگر آداغر کرنه کرنه او دبیجه هشت ماهان هر جوره چک و تکنیک خویا شر بکارانی و به هزاران جاری به چکین کیمیوی و بمبین قدخکری ایرش کرد توی وان ایریشانجی نکاری خوشدر بین مرنه این گریلاتی مدرنیتی دموکراتیک رزگار بکه هپگه دوی واریده باندور اپراسیون شورشکری یین 25-26 مجداره لگرین جودی و حکاری به بیردخه هپگه وان آگاهیان دیده لقادا برخودانی آزاپه آرتشا ترک پیشتی چالکی جزاکرنا بین باشیکی و هن فرمانداران خوشلوتکی کروژا رو آزاپه جگند ساجا یه بسر باجاروک شیلادزه آمدیه و جگر شهید سیپان و دولا شهید کنجی و قنطارن و کبین باشی لحات بو جزاکرن و کشان هپگه قادا برخودانی آگری جودی که به فرمان هولوسی آکار آرتشا ترک عسکرین خوالی شوتانده بون به بیردخه و ها دوام دکه آرتشا ترک جه تواهی اینین قادا برخودانی یا گری جودی رویا آرتشا ترک 11 و 12 کانونی جگرین شهید کندال، شهید شیلان، شهید چکدار، شهید بختیار، شهید ساوشکا و شهید لشکر دبن در بلیدان دجوار آگری لاده وکشیا آرتشا ترک جبو نکوین دست گریلا گلک آلاوین خوش شوتاندن و جکن دیل ورکرین گلک آلاوین خوشی دما رویا لپشت خوهشتن درو شهیده آرتشا ترک جدورا گنده ساجا یه زاپه و کشیایه لروجاوه زاپه جی جبلی گرین افم و هکاری خوش قادندن و کشاندیه هپه گدس نشانده که که او و کشین نه ترجیح آرتشا ترک او دبیجه جبو خوش در بین مرنه این گریلا رزگار بکر رویا فرمانداری ما یه بریارگاه ناوندیا پاراستنا گل بریانها جبو وان داگر کران و ها گوت بو آنوی وکشن و بچن آنجی وی همو بمرن قسمه کی وان داگر کران به چالکین دائمی و اپراسیون شورشگری خاطن جزا کرن داگر کرین مایجی جبو جیان خورزگار بکن نچار مان برون به برپرسیاریا تایب اردوان و هولوسیا کار آرتشا ترک ده 8 مهانده 2700 کشتیدان گلک سوجین شر کرن و دیساجی انجاما کو خوستن به دست نخستن او انجاما دیروکی یال روژاوا و روژلات زاپه درکتی حوله تکنچوینا گریلا و بنکتنا آرتشا ترک نشانده ده هر وها نشانه اویه که کودکوکا دولتا ترک ده شکستنه که جدیه هیه بینامش امنیت نگاه بگیره البت آرتشا ترک جهر هرمی خوبنک شاندیه هپ اگر آگهاند که هزین گریلا لحرم از زاپی لحمبر هزین آرتشا ترک این کلوی در این هیجی مانه چلاکی خود دومینن لنزی باجورو که شلا دزی ویده ما داوی شرکی گران که هیه هپ اگر رادگی اینه که لقاطا چم چو ده چلاکین دو ده هر وحای این ایرو ده هر ایکیم سی عسکر این آرتشا ترک هاتن کشتن ناوند راگهاندن و چاپمنیه هپگه به داخویانی خویا روژان راگهاند که هزنگری لالهره مزاپه چالکین خود دومینن. لگوری داخویانیه به پنگا و شورشگری بازن زاگروسه تیمن به تفگر انگری لا اف چالکی کرن. 24 کانون النزی قادا چمچو یا به سر باجاروک شیلادزه آمدیه و داگر کرن بری خدا بون چپرین برخودانی بون هدف چالکی که سابوتاجه همان روژیل همان قاده داگر کران جی چک انگران این گریلا در بخوارن 25 کانون جی گریلا این یه جاستاری لقادا چمچو دناوا تفگریده بون داگر کران جی چک انگران این گریلا این جن در بخوارن دی چالکیان ده سی عسکرین ترکاتون کشتن و کونه کیوان جی در بخوار هپ اگر آدگینه که دولت آترکا داگر کر لدی جی گریلا سوجین خوین شر جی دی دومینه و دی بیجه 24 کانون النزی شیلادزه آرتش آترک ده جاران به چک ان کیمیوی ایریشی چپرین برخودانی این گریلا لقادا چمچوکر داگر کران هر وها دیسا آلاوین پلاستیک و تکرین عربیان شوتاندن بره دوخانا به جهر دان ناوا چپرین برخودانی
Artêşa Tirk vekîdin çar caran bi balafrênşe dora gundê Sîdayê Şêladizê, gundê Şêlazê û qada Golka yên Metîna Bombekir li dijî gelek qadên din ên berxwedanê jî tevahiya roja 24 kanûnê topbarana dijwar dewam kir. در حق تجیت علی امرالی ده کمک پاریزیرین باشوری لسلیمانی ده خوین یکدان. ده سری ده سازی پیشیلی گرتنا اشکنجی سی پی تی نتیم یک بی بانگلار غسنین مافی مروان کرن داویل و زلمه بینن. لدیجی تجیت کرنا ریبرا پو گلی کرد لهر دره دناوا تفگری ده. کمک پاریزیرین باشوری کردستانی لسلیمانی ده خوین یکدان. پاریزر نریمان احمد داخویانی خوان و بالکشان سر پرگالا تجیده یا لزندانا امرالیه. هر لوکه اتا و تاکو ایستا گلی کرد و گلانی نوچکر زندانی کردن و فشار و گوشه گیری سر او جلان بناروا و دش با دیموکراسی دبینن. نریمان احمد اشارت برولا ریبرا پویا دچار سریا پرسکری کانده کر. حکومتی ترکیه و خودی اردوغان با اوی دوزی کرد با اشتیانه چار سر نبیتو بردوام که شد روز بکد گوشه گیری خستو تسر برز اوجلان چون که دزانت اگر اوجلان گوشه گیر نکرد رول که گوره دبیند لچار سر کردنی که شکانی ترکیه و نوچه کرد گلو رخراوکانی بناو مافی مروو و دام دزگاکان و سی پی تی نزانن که اوجلان ریبری که گوره و گلانی نوچه که پیکاری گرنو خوان رولا جه سازیا پیشی لگردن علی اشکنجه سی پی تی خواست که نوروگا راپورا سردانا امرالیه جرایا گشتی را اشکره بکه. بلام امانیش به هیچ راپورت و حوالک امرالیان بجه هشتو بمش گمانکانیان زیاتر کردو گلی کردیان زیاتر خستدل راو که. پاریزر نریمان احمد بانگلن نتوین یک بوی او ری خستنین مافین مروفان کرکو لدیجی تیجی تی دنگی خوب بلند بکن. داوکارین لکومسیونی مافی مرووی سر به نتویه گرتوکن لم کیسه دا خان رول بنو لی پرسینوه لگل حکمتی ترکیه بکن با پیچانو کاری بلانی لکیسکانی مافی مروو للان او رخراو دکیوه جر پرسیارو پاری زران جی خلکی باشور جی خواستن کو تیکوشنا خویش بو آزادی آره برا پو مزن بکن داوکارین لگل کمان لم بشی ولاد لبرانبر او پیشل کاری برانبر بریبری گلی کرد برز عبدالله اوجلان دکرید بیدنگ نبنو هرکت پیویز بکاد لسر شقام بن بودر برینی نارزایت. پاری زران دست نیشان کرن کل سر تجید کرن آره برا پو اویج سی پی تی و نتیون یک بویره نامه اکی بشینن. سی پی تی بنیرین پیوندی من لگل آوان دا هیا و لکاتی که نزیکیش دا جگلوی که با سی پی تی انیرین با زوربه زوری دام و دزگاکانی تایبت به مافی مروو و لکالی نولو کیسانکین. لهمان کاتیش دائم با خومن راست و خوش پیوندی من لگل پارزرکانی برز اوجلان ده هیه لگفتوگو همه هنگیش دائم لگل آن ده آیا برز اوجلانی بینی و یا نه و اگه نشی بینی و حکارکان چی بوا کنی لپاریسی تفگیر کردن دوام دیگه نها لپاریسی بارد کم تف چاند نها دخویانیه که دده چاپ منیه هنرمندن ده وی کم کجیل پاریسی ده یک جهه والی وانجی شهید ببو نها اخافتن هی بارد کم فرقین داخل فهملی گو دلی پکن کچل بجه پیشم بلی ده روشبین رونایی و حوال سارا لبه دریاتنا قتل کرن سی جنین چلنگ جنین کرد ده سال بره لکولان پاریسی حتنا قتل کرن امیرو تی سادنرن که دولتا رورش دولتا که قتلیامن کرداد که ایرو تیسال پاریس ریو خواه رش نشان دا حوالا ما اوین سترانبش هنرمند ما میر پرور اوالات پارز ما خال عبدالرحمن به قتلیام اکی جمستن ام با یک هنرمند کرد به یکیل به در شرمزار دکن ام دی بجین اب نه قدر آمه ام به قدر جی قبول ناکن ام اندی نخوازن لکولان بیانین لکولان خریبین ملتین کرد بین قتل کرن ملتین کرد بین کشتن ام وی بانگی لحمی دولتین کو پنابرین کرد لین ام جوان را دکن دوی یکی دا برا درست بین همی قتلیام این کردا او دزانین کی دکن به دست دیوان تین کرن به پشکری اوان تین کرن به پشکری اوان و دولت ترک میتن دولت ترک ایران لکولان پاریسه لدو همی کردانه
Duhazın revşen birin Kürt, ronak birin Kürt, strambejin Kürt, hönermendin Kürt, siyaset bedarin Kürt, tine bikin. Kesin ki nezi Kürdat be, kesin ki duhaze denge Kürda pek bine irişi van dikin. Enveye ki kabul nakin. Leve dere bejey, banga mezgele me, unjiveye ki kabul nakin. Katliam kuştu ne kadar ame, enve kadere kabul nakin. Ya embe mürün, emel valati khabı mürün, Vek havali men bir digo, ger ku ez bimrim ez ilvalatı yukhab bimrim, mıkhabın, iro bi deste devleta dagirker, devleta Türk, bi deste mitin van, li kolanin Paris'i, li ber Komeli Ahmet hayata katil kirin. Havala me evin hata katil kirin. Khali me Abdurrahman hata katil kirin. Embe eki kabul nakin, brastiji, mecale me haberdan zedetin ecber ku kina me heye. Embe eki pek binin yani. Hünermen ne hozun tişte ne hoş bejin ama usadı be ku emendi tişte ne hoş bejin yani. Embe eki kabul nakin. Hevan no. Yani banga melhami valat parez demeye ev şehidi melve derine hatta ni çuyun avancı khadi emluan derkevin, khadil mirasi khu derkevin, khadil rumetta khu am derkevin. Tisa jujbu pişkiriya ve khadi derketina ve em spaskin. Şehit namırın, şehit namırın. Bəli, Təmaşəvan Hecəyəm Parisi bun, Daxuyaniya Təvçandəyə bu. Ozan Farqin Daxuyaniyə xoğandı, yəni ki, ax haftan ekikir. Nəhəm Davil və Bülteni binin, ləbəli Unzanın Cəjna Nualiyə, İro, bəvə vəsilə Aləmə Xristiyan və Cəjni Pirozdəkə, nəzə səri sal edibinəm, Daxuyaniyə keçəki həyə, məxəssəm bu ara par və yəkün, bişirəm xatır cəbə bu xazın. Kece ki Cejna Nuali Lalema Hristiyan Pirozdike konseyere ve bırak kenekeci her vaha Nuali ve ki Cejna Kesereke ya gelin Kurdistan'ı binasetke hevidike ku evroj evroja Piroz bebe vesileye açtiye bebe vesileye aramiye nava hemu gelin cihane. Komiteya Gelu Baweryana Keceke bu vesile Cejna Alema Hristiyan Nuali Daxuyaniye Kveşan Duhevin Xeyinjbo Cihaneke Aramanizman. Daxuyaniye Keceke Vahaye. Em Cejna Nuali Ligelin Hristiyanin Kurdistani u Tevahiya Alema Hristiyan Pirostkin. Bivi vesile em hevi dikin ku salanuş gelan hemiyan re aşti edalet uvek heviye bine u bibi sala çare seriya pırskrekin bingeyin in mirovaye. Keceke her va balkşan ser aliye hilveşiner ye şerin iroyen li cihane bi taybeti şerin li Kurdistan Ukrayna'ye u dve deri de siyaseta valatin yekitiya Avrupa'ye rehnekir. Keceke bangli gelin bindeskir ku disala nu de pişkiri bidin hev ujbo çare seriya pırskrekin bin geynin abori u civaki tekoşina demokrasi u azadiye behevre bimeşinin. Konseya Revber Akenekeji be peyameke Cejna Nuali la Alema Hristiyan Pirozkir. Peyama Keneke vahaya. Rojin Pirozin dini de hemu olan de bahadarın mekbulin. Li Kurdistanin nüfuseke zedeya bavermendin İsa Mesih u kteba Pirozin cili hene u hemvalatiyin bi qadru u qiymetin. Dinav Keneke de ji hemvalatiyin Mesih'i tene temsil kirin. Lewma Cejna Nuali ev 2000 salin li Kurdistani ji veke Cejneke sereketi piroz kirin. Bi münasebeta ve roja piroz keneke di seri de Nuala Mesih'in Kurdistani ve ya hemu Mesih'in dünyayı brezu heskirneke bilin piroz dike. Hevi dike ku ev roja piroz bibi sebeba aşti, arami, khir u khoşiya mirovahiye leher dera cihani. Mecbur bülten ayvarı peşkeş kirem hatırcı ot hazın ve şanamı ji Paris'e devam dike.